Bonsoir mes chers collègues, bonsoir mes chers élèves. Aujourd'hui, je vous présente une nouvelle émission de nos émissions préférées كايرو دار. النهارده بنقدم لحضراتكم الحلقة الثانية من حلقات اللغة الفرنسية، وهو الدرس الثاني دي موا لا فيغيتي، قل لي الحقيقة. اتفقنا من أول حلقة، من أول إميسيون أو أول فيتون، قلت لحضراتكم خلي بالكم من أول بريمير ليسون جوسكا سيزيام ليسون، من الدرس الأول لحد الدرس السادس هو عبارة عن كونفرساسيون، عبارة عن محادثات. النهارده المحادثة النهارده بين مين؟ سيتين كونفرسيون انتر دو بيرسون، محادثة بين شخصين. مين؟ ان ديريكتور دو ليسي، مدير مدرسة، اي ان élève وتلميذ سابيل إبراهيم، ولد اسمه إبراهيم. إبراهيم ce n'est pas un bon élève, ce n'était pas un bon élève, mais c'est un élève méchant، مش تلميذ كويس، ده ولد هنقول متهور شوية. qu'est-ce qu'il a fait إبراهيم؟ عمل إبراهيم il quitte l'école، il quitte l'école، ترك المدرسة. le directeur lui apporte dans son bureau، المدير جابه لحد المكتب بتاعه وقال له où étiez-vous hier après-midi؟ انت كنت فين امبارح امس بعد الظهر؟ إبراهيم au début de la conversion، في بداية المحادثة، il ne veut pas répondre. C'est un élève méchant. C'est un élève, ce n'est pas bon. تلميذ مش كويس. عمل ايه؟ Il lui dit excusez-moi le directeur, je n'étais pas dans mon lycée. ما كنتش في المدرسة. À la fin de la conversation, le directeur lui dit si tu ne me dis pas la vérité، لو ما قلتليش الحقيقة هعمل ايه؟ Je préviens tes parents، أنا هبلغ والديك. À la fin de la conversation، في نهاية المحادثة، إبراهيم دي au directeur، قال له ايه بقى؟ قال له hier j'étais au stade، انا كنت فين؟ ها؟ في الاستاد. j'ai joué avec mes copains، انا لعبت avec mes copains، مع اصحابي. احنا قلنا يا جماعه فرق بين امي وكوبان، كوبان اللي هو اصحابي، انتيمي. وبعد كده عملت ايه يا ابراهيم؟ قال له après j'ai fait la sieste، بعد كده انا عملت قيلوله. يعني ايه قيلوله يا جماعه؟ الانسان يقول لك قيلوله يعني ينام وقت الظهيرة. فقال المدير j'ai fait la sieste. Par exemple, بقى n'importe si c'est dans le stade ou dans le club، il a fait la sieste à côté d'un arbre، جه جنب شجرة ونام جنبها. فيقول لك ايه faire la sieste؟ يعني يا جماعة باللغة العامية يقيل. يعني ايه يقيل؟ يعني ينام وقت الظهيرة. حضراتكم النهاردة في درس اليوم كل طالب وكل طالبة répétez avec moi او après moi s'il vous plaît pardon، هعيد بعد على طول كل الكلمات، نركز مع بعض. نقول مع بعض الفيرب. أول حاجة verb cesser، répéter، pleurer، se disputer، menacer، essayer، prévenir، flatter، annoncer، punir، cacher، réussir. نأتي للكلمات. dis-moi la vérité، le directeur، absent، immédiatement، intelligent، les copains، la sieste، les moyens، hésitant، propre، meilleur. في الجانب الآخر la menace، la flatterie، absolument exact، le hold-up، riche، le clown، le feuilleton de la TV، le commissaire، le voleur، complet، incomplet. في عندك اكسبريسيون، تعبيرات، نركز مع بعض. il se met en colère، ne fait pas le malin، ne fait pas le clown، tout de suite، peut-être، pas exactement. هقولهم تاني. il se met en colère، ne fait pas le malin، ne fait pas le clown، tout de suite، peut-être، pas exactement.
اتفقنا حضراتكم بالنسبه لسيتياسيون اوناراب، ما عادش خلاص يا جماعه بالنسبه لطالب ثانويه عامه ما جيش خلاص مواقف بالعربي، ولكن انت محتاجها في سؤال فرازا كومبليتي، جمل تكملها. خلي بالكم. طيب طالب ازهري او طالب تجاري اللي بدأ يشوف حلقاتنا وطلب مني ان هو يا جماعه يعرف الكلام ده، يبقى اذا الموضوع مش موضوع طالب ثانوي فقط، لا ممكن برضو طالب الازهر او طالب التجاري او سياحه وفنادق او كده بياخدوا الفرنسي كلغه اوبليجاتوار بالنسبه لهم. تعتذر لمدير المدرسه عن تاخرك لان الشارع كان مزدحم. طيب تخيل كده طالب ثانوي جاله نص الجمله وقال له اتفضل كمل الجمله، طب انا محتاجها. نقول مع بعض كده وهترجمها. Désolé messieurs pour mon arrivée en retard car la rue était animée. آسف يا سيدي لوصولي متأخر لأن الشارع كان مزدحم. تنصح صديقك بعدم المشاجرة مع زملائك في الفصل. هقول له كده Tu ne dois pas te disputer avec tes camarades en classe. يعني يا جماعة يجب عليك ألا تتشاجر مع زملائك في الفصل. تقول لوالدك بأنك تحب نوم القيلولة بعد الغداء. هتقول له كده J'aime faire la sieste après le déjeuner. أنا بحب أعمل قيلولة أو أنام القيلولة بعد الغداء. تطلب من أحد المتفرجين بالسينما عدم الثرثرة أثناء عرض الفيلم. S'il vous plaît من فضلك cessez de bavarder pendant le film. من فضلك عدم الثرثرة أثناء الفيلم. نأتي للجزء الآخر. نيميرو 5. تطلب من أحد سائق التاكسي توصيلك للمطار. هتقول له إيه؟ Pourriez-vous. هل يمكن حضرتك صيغة احترام، ده زمن الكونديسيونيل. هل ممكن حضرتك me faire conduire à l'aéroport؟ هل ممكن حضرتك توصلني للمطار؟ تسأل صديقك كيف سيقضي أجازة نصف العام. Comment vas-tu passer les vacances de mi-année؟ تاني comment vas-tu passer les vacances de mi-année؟ كيف سوف تقضي أجازة نصف العام؟ الموقف اللي جاي ده مهم جدا. تنصح صديق بأن يذاكر دروسه بدلا من رؤية التلفزيون. Tu ferais bien de étudier tes leçons au lieu de voir la TV. هقوله تاني Tu ferais bien de من الأفضل لك أن étudier تذاكر tes leçons دروسك au lieu de voir la TV. 8. تسأل أحد المرة عن كيفية الوصول لمكتب البريد. Comment peux-je arriver au bureau de la poste؟ كيف يمكن الوصول لمكتب البريد؟ طيب لو تخيلت ان هنا مدير مدرسة بيكلم بابا او ماما عن مستواك الدراسي، يبقى اقول له كده يقول لك ايه imagine ce que l'a dit le directeur de l'école de ton niveau à l'école et aussi ta conduite سلوكك فين dans votre école في مدرستك او dans ton école. اول حاجة بقول له votre fils est un bon élève. ابنك تلميذ كويس. تاني حاجة il respecte ses amis. هو يحترم أصدقائه. تالت جملة il obéit à ses professeurs. هو يطيع مدرسيه. 4 il vient à l'école à l'heure. هو بيجي المدرسة في الميعاد. هو يأتي مدرسته في الميعاد. il fait ses devoirs. هو يعمل واجباته. il fait attention en classe. هو ينتبه في الفصل. طب لو عملنا العكس بقى، المدرسة تكتب خطاب لوالد تلميذ سيء، هنقول له ايه؟ Le Caire mardi 9 mai 2014. Monsieur أحمد، ده بقى مدير المدرسة اللي بعد الكلام ده، بيقول له ايه؟ Je vous écris cette lettre. أنا أكتب لحضرتك هذا الخطاب pour vous dire لكي أقول لك que votre fils est mauvais. ابنك mauvais سيء. ليه؟ أول حاجة il s'absente de l'école. هو بيغيب من المدرسة أو يتغيب عن المدرسة. il vient à l'école en retard. هو يأتي المدرسة en retard متأخر. il ne fait pas attention en classe. هو لا ينتبه في الفصل. ses professeurs sont mécontents de lui. مدرسيه غير مسرورين منه. l'école sera obligée. المدرسة تكون مضطرة لإيه بقى؟ de le transférer أن تنقله à une autre école. لمدرسة أخرى.
pourriez-vous هل يمكن حضرتك venir à l'école تيجي المدرسة pour rencontrer le directeur لمقابلة المدير. طبعا دايما المدير بيبقى دايما بيتكلم صيغة الاحترام، فبقول له ساليتاسيون تحياتي لو ديريكتور المدير. طيب الموضوع اللي جاي اكثر اهميه اللي هو ليز اكتيفيتي اسكولار، الانشطه المدرسيه. بيجي كتير في الامتحانات، ده مفيش فيه هزار، لازم احفظه زي اسمي. ليز اكتيفيتي سكولار، الانشطه المدرسيه. يقول لك كده اكري ان ارتيكل dans votre vie scolaire في مجالاتك المدرسيه sur les activités scolaires عن الانشطه المدرسيه. يعني ارجوكم ده بالذات يتحفظ كويس. هنشوف مع بعض كده بيتكلم عن ايه. cette année هذه السنه او هذا العام mon école مدرستي a organisé plusieurs activités. مدرستي نظمت عديد من الانشطه comme un voyage à l'Auxerre كرحله الى الاقصر et à أسوان والى أسوان pendant les vacances de mi-année اثناء اجازه نصف العام. des concours pour la lecture مسابقات للقراءه. des exhibitions معارض. des concerts يعني كونسير اللي قلنا يا جماعه اللي هي ايه؟ اللي حفلات موسيقيه. et aussi des compétitions sportives وايضا مسابقات رياضيه. il y avait des prix ويوجد جوائز. il y avait des prix pour tous les gagnants ويوجد جوائز لكل الفائزين et tous les participants وكل المشاركين. هقرا المقال فقط باللغه الفرنسيه sans traduction بدون ترجمه مع بعض كده يا اولاد. نقول مع بعض. cette année mon école a organisé plusieurs activités comme un voyage à l'Auxerre et à Aswan pendant les vacances de mi-année. Des concours pour la lecture, des exhibitions et des concerts et aussi des compétitions sportives. Il y avait des prix pour tous les élèves ou tous les gagnants et tous les participants. أعزائي الطلبة، احنا كده أنهينا هذه الحلقة، وأرجو حفظ كل الموضوعات اللي احنا ذكرناها النهاردة. أشكركم من صميم قلبي. Je vous remercie beaucoup de mon cœur et je vous souhaite, Inch'Allah, un bon progrès dans votre étude et dans votre vie. Merci beaucoup. Merci, Monsieur Amr Higazi. أشكركم.